خطيب ملت خطيب اہل سنت سرمایہ اہل سنت میری مراد سید محمد زمان شاہ صاحب ان سے مزم سوز اپنے نورانی وجدانی خطاب سے محفل کی رونوں کو دبانا کریں جناب سید محمد زمان شاہ صاحب الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله درود درود و عرب و سلام من نیاز حضرت سيدنا و نبينا و محبوبنا جناب پاک محمد مصطفى عليه الصلاة والسلام الحمد لله الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد ما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء نارا رسالة نارا حیدری نارا غوثیہ تیرے پیر میرے پیر تیرے پیر میرے پیر تیرے پیر میرے پیر حاضری واسطے دعوت سید محمد بدر زمان شاہ صاحب انعام حضرت سید محمد بدر زمان شاہ صاحب درشت صلى الله عليه يا گوھر کعبہ سے گر تجھے طرف نہیں تیرا دیدہ دل کا غبار صاف نہیں بدل پہ جا مہرا Okay.
Thank you.
پہاڑوں کا ذکر کرتا ہے غموں کے دیس میں پیاروں کا ذکر کرتا ہے کہتا تھا جو بلیوں سے کچھ نہیں تو خود بھی دربار کا ذکر کرتا ہے نبی کے شان اقدس پہ بیٹھنے والے خدا بھی ان شاہ سواروں کا ذکر کرتا ہے اور کسی کی Yeah.